बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। इन्नल्लज़ीना कफ़रू लन तुग़निया अन्हुम अम्वालुहुम वला औलादुहुम मिनल्लाहि शैआ व उलाइका अस्हाबुन नारि हुम फ़ीहा ख़ालिदून। माक़बल आयात मुबारक की सलोरम कानून जिक्र शो। सलोरम कानून दाव माल बारा जमा कीगी अवाब पर तंजीम लगोल कीगी दावे बदला बदा रब्बे करीम नवाल न उस दिल का फरमाई हर खैर और खुसूसन माल तदेद पार ईमान जरूरी दे कि ईमान नहीं नु माल लगोल कारामद नदी द काफिर माल लगोल काफिर लब फायदा वरन की दारंगे द्वेम रबत पदे नहज बांधे चे माल उलग वही दल्ला लार के बदला बदल लदर कड़शी औ कनन मो माल उन लगो सबा परज़ा खैरत दगा माल और औलाद व्यास्ता सुपकार नरजी वरपसे मिसाल जिक्र कई चचा माल लगोले दे द कुपर द पारा चामाल लगोल दे बातिल परस्त पीर और बातिल परस्त मूला या चामाल लगोल दे प मुशरिकानो और चामाल लगोल दे प मुनाफिकानो या द पार द दीन से इक़्तिदार हासिल की शोहरत हासिल की दावे वबाल जिक्र गई और दागी मिसाल इन्नल्लज़ीना यकीनन आकसान कफरू जो कुपर कड़ दे लन तुग़निया अन्हुम हरगिज़ बा दफन की ददैना मालूना ददई और नौलाद ददई मिन अल्लाह दा अल्लाह ताला दा अज़ाबना शैअन ज़रा बरस शिलरा यौरबत मावे माल उलगवा उदे ईमान सरा का काफिरे नुदा माल और औलाद दर लफायदा नदर कई द्वे मरबत नन माल उलगवा गिने सबाब बिया अरमान के उदा माल और औलाद वज बिया पकार नरजी इन्नल्लज़ीना यकीनन आकसान कफरू चे काफिर दिलन तुग़निया हरगिज़ बा दफन की ददैना फायदा बवरन की दैलरा अमवालुहुम मालुना ददई वला औलादुहुम न औलाद ददई मिन अल्लाह दा अल्लाह दा अज़ाब ना शैअन ज़रा बरसशे वौलाइका उदा कसान
اصحاب النار دوزخ کی وئی امدا کسان دوزخ والدیهم فیہا خالدون دی وئی پدے کے ہمیشہ مثل ما ينفقون فی هذه الحیات الدنیا دا غی دا مال لگولو مثال یو قول دا دے مفسرین کرام ذکر گئی دا آیت مبارکہ نفقات الکفار کرا غلط ہے کافر چکم مالون لگئی دا پارا دو کفر دویم دا دے چه دا آغا خرچو کرا غلط ہے کم چھے پہ بیدینا مولیانو باندے ہو لگے لکہ یہودو با بخبل آغا مولیانو باندے خرچے پولے پا آغا ناکارا مولیانو سو کوئی دینا مراد آغا نفقید مشرکینو دی پا مشرکینو مشرکاتو باندے او سوک دینا کوئی دینا مراد نفقہ او خرچہ دا منافق دا چی ایمان نو او دا نفاق سر خرچہ کولا بار کے مفسرین کرام دا آیات مبارک عام ہوئی چاچے خرچہ اکڑا دو کوپر سرا یا دا ایمان سرا کو بدون الاخلاص دا دنیا دا اقتدار حاصلولو دا پارا طولو تا شامل دے رب کریم وی مثل ما ينفقونا مثال دا خرچے دا آغا کسانو ينفقونا چه خرچ کئی آغای فی هذه الحیات الدنیا پدے جوند دنیا کے اقتدار لرا سمرا خلق لگی آلے مال لگئی اقتدار حاصلئی مال لگئی مشری حاصلئی وی راجی ٹبر برا جمع شو دخپل ٹبر نبیوتا ندرو چی منگ ورمخی شو او مشری حاصلئی شو نو بیا پا کلی کی چکم خانی ملکی یادا سے مخورز گنتی پختونی نو دا پختانا او دارنگے دا خان و ملک دے پدی لگیا اجازے ٹبر را جمع کی ٹبر را جمع کی نوڑیر پیسے را جمع کی یو ادرئی چه سوال منگا مخیو روان دیو پدے باندے زان مخی کی او آغا پیسے لگئی دا دید پارا چه مشرط حاصل کی اقتدار حاصل کی نو نایان راجمش اغی خپل تنظیم جوڑ کی نو دارنگی نور راجمشی جولاگان او نور ٹبرونا دا پیشی دی زدہ چا سپکا نو آم چگی دا چا میں سپکا مقصد دے خدا وام چه ہر طرف تخلق راجمشو خیلونا ٹباری اگر راجمشو یو تن مخی کول واری او پاغد دنیا پیسے لگئی اگر دنیا پیسے لگئی دا دید پارا چه اقتدار حاصل کی خانم لگیا دے ملکوم لگیا دے پختونم لگیا دے دا ہر طبقے خلق لگیا دی او دا کار گئی تدی مثال سدے مثلو ما ينفقونا مثال دا خرچے چه خرچ کئیے دا خلق فی هذه الحیات الدنیا پدے جوند دنیا کے دیتا شامل دے نو دارنگے آغا خرچہ کم چپا خواجہ سراگانو باندی کی آئے آئے سڑیر ناشنانو میں پہ خراب کڑے دے خواجہ سراگ کولے نو میں پدے دریمہ ڈالا خراب کڑے دے خواجہ کو پمانا دا سردار رضی
اللہ اللہ ساداتو کی مستعملی خواغا خواجہ سرا پاغی باندے خلق پیسے لگے او اغرا ولی اغتا وی دا گندگی دا زائرہ تلقو خوزو راو خوزو نو اغوتا دا گندگی زائر خوزی را خوزی او اشران منگوار کا توپان راوالا نو اغا شران ورکی توپان راوالی ادے دل دا جو بندالو نا ربلو نا اوباسی ادا اغا دا پاسے نولی مثل ما ينفقونا فی هذه الحیات الدنیا یا ڈم راولی او پا ڈمی باندے مال لگے یا یار ساتلی دا یار ما یو یار ساتلی دا یو یار می ساتلی دے الگ می ساتلی دے یار غمی دے او باغ باندے مال لگو غمی دے گندا دا لگیئی او دا پالکانو مال لگو پا جنکو مال لگو پا خواجہ سے مال لگو خواجہ سرا نو پا آغا خواجہ سرا سے مال لگو دلتام شامل دے او دیتام شامل دے چستا وعدہ پا 2 لک روپئی کے دا او تا جکم ننو نخرے شورو کڑے پا جنائی دے زان لدہ کٹی آوازو کا پالک دے زان لدہ کٹی آوازو کا دوارا دے کٹی آوازو نا کئی بلکہ خبلت کٹی جوڑ شیدی پاں کئی او وعدہ والا نکے بس رسون دی رواجون دی سدی دوانو او سد سکانو او چسر رسم رواج دے اگا جمع کے اگا غریبان ہوئی چی استنی پشلیدلی کٹ کی دی خوچ وادی ادا غریب واللگی آدے ادا رسونا رواجونا دا بزد پینڈائی پورٹل کے کو دا بزد پیخور پورٹل کے کو او دا بزد چکم دن دی جائے کے کو چه خزم بکیم شربی دلیشی او جو زمان بکیم چه کمدنو پرتوگنا شملو تڑلیشی او آگر آلا پٹکے کی نو دا بکی کم دا رسمونا رواجونا مثل ما ينفقونا مثال دا آغا خرچے دا آغا مال لگولو چه لگئیے دا خلق فی هذه الحیات الدنیا پدا جوند دنیا کے دیتام شامل نے نوگوریات ساتھی دیتام شامل نے چدا لوی جلسی بجوڑی کی یوم مشرک برا روانی او دے بوئی کافر الکافرین را روان دے او کافر الکافرین لجلسہ جوڑا شویدہ دا القابات او لکی بو سر لگئی او دا غو جلسہ بجوڑشی او ہوئی دا بدعات جلسی میلادونا دا بدعات جلسے عرسونا او دا بدعات ملیان آبرا غواری علا رازی دا قرآن دشمنان را غوار پیسے را جمع کئی نصف لی و نصف لک وہذا قوم جائلون پا 50% باندے بے تقسیم کو خو بس صرف پیسے را جمع کئی چھ دا ختمونو کو نوم باندے اونوے نو نور بے پسا باندے وے علی دا ختمونو کو نوم ہوا نو دا ختمونو باندے وے جوڑ کی نیو 3 لکا برا جمع کی 4 لکا برا جمع کی دا بدا کراچائینا تویز بے رازی نو آغا برازی نو دا زان للب شب جوڑی پاغی لگئی مثل ما ينفقونا یا چرتا باطل پرست پیر لیدلے رے او خبرتا ہوئی تو کچھا گنڈلے نو خودی گنڈلے تے گنڈلے نوی نو خبیا خو بدنا غل بایدل شلیدلے بگر زیدے نو خودی گنڈلے کنا تو کچھا گنڈلے نو خودی گنڈلے شلیدلے خونی نو دا بطور تارواج ہے نو اس پاکی خواوشا کی پیران راوتل نو آغایتا ہم پتاو لگے چیز تور چرگو آغا دور ختم شو نو خلقو تاوی سپین چرگا براولی و سپین تار والا ورکے نو تارونا ورتا چی او آغای باندے مال لگو پیر سے براغل
پیر سے برا روانی توائی گی کہ چاہ سنت کڑا رہا گرزے دو چلو علام نو رہا نوے کہ چاہ سنت کڑی ولی اگا غریب کرتا دا غار نراو دے نہیں تا اس تپت علی دا طول عمر سے پا غار باندے گرزے دلی دے چا کتا را کس کے نو دیم دا سدا اوچتی اخلی دے وی کنو دوسو پا غار کے روان ہے دا غار نا چا سوکراو باسے نو آغام دا شانتے سو روانو جاڑو پنے کہتے آغام وی چکی نزلا تروسا پورے غار کی نو دغا پیر براولیو پا دبان دے خوراکون دیو وغل نغد دیو تحبی دیو تحائب دی دب اور کولے کی مثل ما ينفقون فی هذه الحیات الدنیا یا لیڈر بے راوستی لوٹون دی نو جلسہ بے جوڑا کری چھے رسطے تاپوسو کے سورا جوڑا کری یارا یہ دیر پیسے ہو لگے سورا یارا پروگرام چلا بینرے ورسر دا چکم دا لوازمات وغیرہ رات دل کرا لگا دا پیالیو دا چاہیے دا لوٹی موکیو دا لگا کورسی یاریو سلور پینزلہ کا پہولا دے اچھے جماعت کے دا بیل دا پار آوازو شنو دا پینزولا پوالا تے پا دی آرامی تو بلا گئی دا آرامی غلے بار تختی دے غلے بار تختی چے 10 روپے وزی جماعت پا بیل کو سوار کول پواری مثل ما ينفقون فی هذه الحیات الدنیا تا ٹول بکی شامل دا پکیم شامل دی چھے غٹا جلسہ جوڑا کے عالمی اور پا جماعتونوں کے چاندیوں کے پا جماعتونوں کی مولیان چاندیوں کی اجتماع دا دینی اجتماع دا حضرت پنڈت علیہ لعنت اللہ برازی حضرت پادری بسرین سرد سلیم برازی ملعونین بورترا جمع کی گئے مع لعنتی برازی اور دارنگے چکم دل جماعتونوں کے اجتماع اصلاحی اجتماع دینی اجتماع پنڈت برازی پادری برازی شیعہ برازی مطغی دا شیزونا برازی دہری اولا پیسی راجب ہو گئی کہلے دا ختم جا خگان کنونا ختم خواجہ گان دا خواجہ سراغان ختم بکی چتا ختم خواجہ گان نو ختم جا خگان اغیل پیسی راجب گا او ختم جا خگان سرسر چکم ننو پانڈتانو لرا جمع کا چرتا دا ختم نبوت پنوم باندے پیسے را جمع کا او بیائی پا خواجہ سراغانو لگو بیلونا پاس کی او ملام خمازیلا منگا خواہا ٹیم کیوں دو اس چتا بھی اس سشتا مخالفتے کی اس را پاس ترمیمونا کو دا والا ترویجونا کے دا ترمیمونا نکے دا والا ترویجونا کے چھے کل مستحکم شو پاس شو نو اس تراؤ باسا چھے زدا کم اصلی یہودی تے دا ترمیمونا نکے ترویجونا کہے چھے خلقی چھے کم ننو اس کو یو طریقہ باندے قبول کی چھے گینے لکا شیخ و شوئے دے اتازو نسی گی لرا اللہ پدیبان دے پیسے لگی لکھوں دے یو مثال خونا دے یو صورت خونا دے مثل ما ينفقونا مثال دا آغا خرچے ينفقونا چے خرچ کری دا خلق فی هذه الحیات الدنیا فی هذه الحیات الدنیا پدے جوند دنیا کے کما مثل ریحین اللہ وید دی مثال دا سے دے لکا ہوا دا فیہا سرن یومانی دا پاغی کی یخنی دا سختا برد شدید سختا یخنی دا پاغی کے اللہ اکبر واوراو گلی دا پاغی کے یا سرن پمانا دا نارم رضی پاغی کی یو سخت پور دے یا سختا گلی دا اسوابت ورسیگی حرث قومی فصل دیو قوم تا
ظلمو انفسهم چغی ظلم کړه ده په خپل ذاتونو باندې دغه ظلمونه چې ما مخکې اشاره وکړې فاهلكته بس هلاکی آغا هوا هلاکی اغه فسلرا آغا یخنی هلاکی اغه فسلرا لګون ته توجه کوا رب کریم وای یو فصل له پاغه باندې هوا رالا پاغه واکی یا سخت غلې دا یا سخت اور دے هغه فصل تبا کی دارنګ مثال چره نو عادت خلقو د خرچې دے دای با مال لګئی د دای د کوپر او د شرک هغه هوا براشي ابولا هر ستبا او برباد کی د دای د بی دیني هغه د دای د زنا هغه د دای د لواتت هغه د دای د کوپر هغه د دای د شرک هغه هواګانې براشي آب والا غار ستبا او برباد کی اس دیتا نہ ملاویگی مال اولا گوا دے ایمان سرا مال اولا گوا لیکن دو سنت طریقے دا پیغمبر پاک سرا مثلو ما ينفقون دائی مثال شو اس اللہ وی وما ظلمهم اللہ ظلم نہ کڑے پدائی اللہ رب العزت ولكن انفسهم لیکن پخبل ذاتنو یظلمونا دائی ظلم کئی ظلم خود کڑے دے پخبل ذات ماننے اللہ مہربانو کریمو رحیمو اللہ پدو ظلم نو کڑے دائی پخبل ذاتنو باندے ظلم کڑو کوپر کو شرک کو بدعات کو رسمنا رواجنا لویائی بڑا ہے یا گیا سلو لے مثل ما ينفقون في هذه الحياة الدنيا اللہ اکبر یا ایوہ الذین آمنوا لا تتخذوا بطانة من دونكم لا يألونكم خبالا آیات پدې کې ونشي